السلام علیکم، میں ہاں سلیم اختر، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل دیہاتی ولاگ۔ امید ہے تساں سارے ٹھیک ہوسو، خوشحال ہوسو۔ جس جگہ تے میں موجود ہاں، اس جگہ دا نام ہے وادی ٹیٹک۔ ݙیکھ سڳدے ہو، تہاکوں ݙکھاواں ٹیٹک۔ ایکوں وادی ٹیٹک ایں وجہ توں مشہور ہے، جعفر کلاسرا اتھاں ہندواݨے وہائن، ایندے توں علاوہ ٻئی کشت نہیں تھیندی۔ ٹھیک ہے، تے ساݙے نال ہک بندہ شودا موجود ہے، ساکوں حال حوال ݙیسی۔ بکھا ٻیٹھے، پتہ نہیں ہندواݨا کھاندا ٻیٹھے، پتہ نہیں کیا ٻیٹھا کرے۔ اے تاں خبراں توں ݙر ڳئے۔ اوئے او ݙسݨ دا کوئی ایہو کونی، ݙسݨ توں ݙردا ہے۔ تے جعفر حسین دا ٻیٹھا ݙکھا ونڄے۔ جعفر اُرے آ۔ اتھاں ہندواݨے کوئی نہ واہݨا چاہندا، ڳنا ہی نہ تھیندا۔ ہندواݨے تے جا بجا رہ ڳئے۔ تے ہݨ اے دریا ہے، وادی ٹیٹک مشہور ہے اے جگہ۔ ٹرک نوں بھریندا کھڑے ہندواݨے دے مال دا۔ اے ݙیکھ، لیکن ݙسݨا نہیں چاہندا بھئی کتنا خرچہ کیتے، کتنا منافع بخشدا ہے۔ سریندا ٻیٹھا، ڳالھ نہیں گھندا، عوام ڈھوندی لݙیندی ودی۔ ݙسدا پتو۔ اے جعفر کلاسرا موجود ہے، میں نال کن پچھدے ہیں بھئی چوکھا ہندواݨے دے پیسے لین تے چوکھا ایکوں نفع تھیندا پئے۔ اے کیویں کاروبار ہے؟ کاروبار صحیح ہے پیا۔ نفع بخش ہے یا تاں کیویں سسٹم مضبوط ہے؟ ݙوہائیں چیزاں ہیں، نفع ہی ہے، نقصان ہی ہے، ݙوہائیں چیزاں ہیں پیا۔ اے اتھاں چوکھا خرچہ کیتے، کتنا کلے ہے بھائی؟ اے ایندے وے وہی ہے 2 کلے۔ 2 کلے۔ ایندے چوکھا اڳے بھریج ڳئے ڈالے یا ٹرک؟ ہک گݙی بھریج ڳئی اڳے۔ ہک گݙی بھری ہے؟ تے عوام کوں توں کھویندا پئے، تہاکوں ݙکھا سڳدا، عوام دا اے ثواب مفت دا جھلیندا پئے۔ اے کسی بھری پئے چھوٹے ٻالاں دی۔ کݙاں تہاکوں سولا گھن ڄلاں۔ اے بھری پئے سولی۔ ٹھیک ہے۔ تے اے چوکھا، اے ہݨ توں ݙسیندا پیاں بھئی کتنا ایندے تک اڳے ویچی ٻیٹھا توں؟ ہک گݙی ویچی ٻیٹھے ہیں۔ تے کتنے پیسے دی؟ وپاری گھن ڳئے، ساری کٹھی واڑی گھن ڳئے۔ مطلب جیویں کہ مہنگائی ہے، مہنگائی دے مطابق تہاکوں منافع تھیندا پئے، وہی واہ کوں یا کوئی نہیں تھیندا پئے، اے ݙس۔ صحیح، صحیح تے۔ مطلب جیویں ڈیزل مہانگا ہے، اوندے مطابق ہندواݨے تیݙے ٹیٹک وی مہانگے وکدے پئے۔ ہاں، مہنگے وکدے پئے۔ تیݙے علاوہ اتھاں ہندواݨے کوئی نہ وہاوݨا چاہندا، اے وادی ٹیٹک ایں وجہ توں مشہور ہے۔ اساں تاں آہدے سارے وہاون ایں علاقے اچ۔ تے لیکن ایں جگہ تے کوئی نہ وہاوݨا چاہندا۔ وی ڳنے دے کاشت زیادہ نہ ہووے، کوئی سبزی والے پاسے وی آون تاکہ لوکاں کوں کوئی ریلیف ملے نا۔ ہاں، تیݙی حیاتی ہو، واہ بھائی واہ۔ ٻیا بھائیوال ہے، کلھا ہیں توں؟ بھائیوال ہے پیا۔ ماشاءاللہ۔ تے ہݨ تک ایندے چوں لکھڑا کھن بچدا ہے؟ اللہ دے حکم نال بچا ویسی۔ بچا ویسی۔ تے میں ہݨ ویڈیو بند کرݨ توں پہلے اڳے تاں آہدے میرے چینل کوں سبسکرائب کرو، تے ہݨ چپ کر کے ونڄ ہندواݨا چا آ۔ اے صحیح ہووے نا تے او 5 لکھ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کتنا؟ 5 لکھ پیسے۔ ٹھیک ہے سر، مہربانی، اللہ حافظ۔